سلام كبرات تخاتلتي داسنا اكسترا نهجي بستدالو علتو زيناتات مجلسي قدماي منيستر ابو احمد مجلسي دكتور دبرتين قبر ميكائيل حلفي سدتنياتات بزعبه ايرتراويان سدتنياتات زهابو ملسي سودان ابدو ايتيوبيا زهاغرتو زي حقاو اصوارن كالئن زدهس زيناتات حيزلكم مصيلخو ابزا چانل ناي وتر تخاتلتن مخان دما سبسكرايب كتغبرو بخبري يعدمكم اب ኢትዮጵያ መንጎ ክልል ትግራይን ፌደራል ሰራዊትን ብዕለት 4 ዝጀመረ ውግእ ወላውን ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ ተዛዚሙ እንተበሎ በከም ውድብ ሕብራት ሃገራት ዝኣመሰሉ ወገናት ግና እቲ ውግእ ተወዲኡ ስለ ዝበልካ ተወዲኡ ማለት ከም ዘይኮነ ይዝገላ ዘሎ ነዚ ተኸቲሉ ኻትማሊ ሓይልታት ትግራይ ነነፋሪት ናይ ፌደራል ኣውዲቕና ኣኽሱምን ኣብ ትሕቲ ቁፅርና የእቲና ክብሉ ዝተሰምዑ ኮይኖም ሎሚ ኸ ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ ዶክተር አብይ አሕመድ ኣብ ፓርላማ ተወከልቲ ህዝቢ ኢትዮጵያ ዝቐረበሉ ሕቶታት ክምልስ ተረኺቡ ሰፊሕ ዝነበረ መግለጺ هبي ترى زلا قدماي منيستر أبا أحمد أبتي بزعبة حوحات ببزحز تزارب له مجلس يخاء حوحات قد من السوق قدماي منيستر مخانون نسوم تسقط زقبرو لكم دما ربح أمز حلو ولا مبسلطان كم تيجي عرو كم زنبرو نسو قدماي منيستر مسكون خاء اتنايت صتتا كفلي بحوحات التعامل اللي بمبارو نسو زمرت أم أبالات صتتا نبجوز بيت صحفتن مئتاو كم استخل كلو نبسو مالك خيدا بزدليل لجيزيه بسن كنايت صتتا قداي نوح سنتك أي تغيد كم استبهله نقدر قاتشو تسقى بيت مأسرتك كوت انكلو كم زتقاومو اب حيلتات فدرال سوساميتاويت سبر بعته كوخب جنرالات اوله حوحات كم زنبرو ابو لوطن ممصخا كبيدو كم زنبره اب زحلفه كلت عامتن فرقن مولو ኢትዮጵያ بجكا اب كلل تግራይ اب كالو زوباتات 113 غزي غونص كم زغاطمه ازخا بوم زتموله كم زنبره حوحات هي ودك فريسو بلصقنا كتكل تقاويمم زبل كاب حق زرحقه كم زخونن حوحات ونسمع سلام الجرسن سلام مس ኤርትራ ክትግበር ምእንቲ ሕራይሉ ከም ዘድመፀ ገና በህዝባዊ መግለጽታት ከም ዘይገበረ ይዛረብ ነይሩ ኸቢሉ ገሊጹ አብ አሕመድ ብዙሕ ንሕወሓት ዝኸሰሰሉ መግለጽታት አውጽ ይዝርከብ ካብዚ ቀጺሉ ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ ዶክተር አብይ አሕመድ በዛዕባቶም ናብ ሱዳን ተሰይዶም ዘለው አመልኪቱ ኣብ ዝተዛረበሉ ግዜ መብዛሕትኦም እቶም ኣብ ሱዳን ዘለው ስደተኛታት ደቂ ተባዕትዮ እዮም እንድሕር ኣብቲ ናይ ማይካድራ ቅትለት ኢድ ሃልይዎም ከኣ ናብ ሕጊ ክቐርቡ ኣለዎም ብምባል ነቶም ኣብ ሱዳን ዘለው ስደተኛታት እውን ምስ ናይ ማይካድራ ጃምላው ቅትለት ኣታሒዙ ክኸስስ ከምኡ ድማ ናብ ቤት ፍርዲ ክቐርቡ ኣለዎም ይዝበለ ካልእ ሎሚ መንግስቲ ኢትዮጵያ ኣውፂዎ ዘሎ መግለፂ እንድሕር ኣሎ እቲ ኣብ ማሕበራዊ ገጻት ኢንተርኔት ብተደጋጋሚ ክዝርጋሕ ዝተረኣየ ኢትዮጵያ ናይ ደቡብ ሱዳን ዲፕሎማሰኛታት ሰዊጋ ዝብል ዜናታት ካብ ሓቂ ዝረሓቐ እዩ ብምባል ኢትዮጵያ ዝኾነ ደቡብ ሱዳናዊ ዲፕሎማሰኛ ከም ዘይሰጎጎት ካብ ደቡብ ሱዳን ከዓ ኣምባሳደራ ከም ዘይሰሓበት ገሊጻ እያ ነቲ ዜና ውድቑን ካብ ሓቂ ዝረሓቐን ጌራቶ እትርከብ قدم كلتا معلتات قدامي منيستر إثيوبيا دكتور أبي أحمد كوينات تزازيمو مقالة آتينا دحر مبالوت مالي حيلتات مكلخال تقراي نكتم أخصم حيزنا زبالو خوينم لمخا مرحي واحد دكتور دبرتين قبر ميكائيل بمن قدنا يصحف ملغتي إن مع كان زينا رويترز حبريتا هيبو لا أبت مجلس إخاء دكتور دبرتين قبر ميكائيل اتو جينا كتسألك كم زلون أبكباب مقالة حيال زخونا كوينات يكايت كم زلون كقلت انكولو نتي نبدو السودان كايدا ألو زبل ورا أمل كتوغا دكتور دبرتين أبزهابو مغلطي قال بقالو أنا أبعدي زلخو أبتقى مقاله أنصاورت أبزقبر زلوغ ألخو بمبال جينا أبتقراي كم زلون اتين أبدو السودان كايدا زبهال زلخو كاب حق أزرحق كم زخونا نيقاليتو إذا خمزيلون كل دما دكتور دبرتين قبر ميكائيل حيلتات تقراي أب كبابتاك مغالا نسمين 5 كيلومتر رحيقة تركب وغرة تبهال عدي وتهدرات إيرترا ماريخهم كم زلويو نمع كان زينا رويترز حبير وازركب نزنا إيرترا سراويت تماريخهم زبل زربخ مع كان زينا رويترز بوغان سب مز إيرترا ملس كم زي رخبتو اللي قاليصا بجكا زيد دكتور دبرتين قبر ميكائيل مع كان زينا أسوشيتد بريس أبزهابو مجلسي قال بقالو قدماي منيستر أبي أحمد إزز اللالت أو كبل علو نحنا كمن عوات ترقص أنياتاتينا اتو كوينات كأه أب كل جنبارات كأتسالي زلا كسب وررتي كاب تقراي زواتو كنك على سينا بزحات والتهدرات كومو دما حدا أبراري ماريخنا علنا نزي أم كأه أبزد لينا جيزي كنت قملو مينا دحر مبال نأبي أحمد مس إيرترا تحبابيرو مدكعات مخفاتو كاسيسو بزعبخ كايد زرب دما أبت تحستو يزمركوس جن مجمريا سراويت فدرال تغليلو نزكلل كقدف علو بمباليو اتو جينا قصالي زلو كبليو مجلس إيه أوت يزركب
እዚ ኩናት ካብ ዝጅመር ዝነበሮም ቀረባት ተዓጺዎም ኣብ ከቢድ ቀለውላው ዘለዉ ኤርትራውያን ስደተኛታት ማዓስከራት ትግራይ ኣብዚ ዝሓለፈ ቀረባ መዓልታት ብዛዕባኦም ብዙሕ ዜናታት እዩ ከዝርጋሕካኒዩ ካብቲ ኩሉ ክሳብ ሕጂ ውድብ ሕብራት ሃገራት ኣሻቂሉ ዘሎ ግና ገለ ካብቶም ስደተኛታት ብሰራዊት ኤርትራ ተወሲዶም ናብ ኤርትራ ተመሊሶም ዝብል ኮይኑ ሕጂ ከዓ ነዚ ኣመልኪቱ ሓላፊ ኮሚሽን ስደተኛታት ውድብ ሕብራት ሃገራት ዝኾነ ፊሊፖ ግራንዲ መግለጺ ኣውፅሎ ንሱ ኣብቲ መግለጺኡ መንግስቲ ወተሃደራዊ ስርሒተይ ወዲአ ስለ ዝበለ እቲ ኩናት ተዛዚሙ ማለት ኣይኮነን እዚ ኣብ ልዕሊ ስደተኛታት ተገይሩ ዝበሃል ዘሎ ከዓ ሓቅነቱ እንድሕር ተረጋጊጹ ናይ ዓለምና ሕግታት ዝጣሓሰ ዓብ ጉዳይ እዩ በዚ ከዓ ቀዳማይ ሚኒስተር ኢትዮጵያ ነዚ ጉዳይ ከም ህጹጽ ጉዳይ ገይሩ ክርእዮ ዝጽውዕ ዘለኹ ክብል እዩ ኤርትራውያን ስደተኛታት እንድሕር ናብ ኤርትራ ብሓይሊ ተወሲዶም ኣለዉ ኣህጉራዊ ሕግታት ዝጥሕስ ከቢድ ገበን ክብል ገሊጽዎ ዝርከብ ከም ዝፍለጥ ሓደ ኣብ ሰብኣዊ መሰላት ኤርትራውያን ዝግደስ ብኤርትራውያን ዝቆመ ውድብ ኣብዚ ዝሓለፈ ሳለስተ ኣውፂኡ ኣብ ዝነበረ ጸብጻብ ኣብ ሽመልባ ሕንጻጽን ዝበሃሉ ማዓስከራት ስደተኛታት ከምኡ ድማ ካብ ከተማ ሽረ ብድምር ኣስታ 6000 ኤርትራውያን ስደተኛታት ብግዴታ ብወተሃደራት ኤርትራ ናብ ኤርትራ ተወሲዶም ዝብል ጸብጻብ እዩ ዘርጊሑ ነይሩ ኣብ ክልል ትግራይ ግና ክሳብ ሕጂ ኩሉ መስመራት መራኸቢታት ተዓጺ ዘሎ ብምዃኑ ካብኡ ዝወጽእ ዘሎ ዜናታት ንምርግጋጽ ከቢድ ኮይኑ ከም ዘሎ እዩ ዝፍለጥ ኣብ ሃገረ ሱዳን በሓይልታት ቁልጡፍ ሓገዝ ዝፍለጡ ፍሉያት ሓይልታት ኣብቲ ሃገሮም ምስ ኢትዮጵያ ዘዳውባ ከባቢ ብዝሒ ዘለዎ ኣጽዋራት ኣብ ትሕቲ ቁጽር ከም ዘእተው ገሊጾም ነዚ ኣመልኪታ ሱዳናዊት ማዕከን ዜና ሱና ሓቢራቶ ከም ዘላ እቶም ሓይልታት ቁልጡፍ ሓገዝ ኣብ ዞባ ከሰላ ኣብ መብረቃዊ ከባቢ ዶባት ሱዳንን ኢትዮጵያን ንብዙሕ መዓልታት ክግበር ድሕሪ ዝጸንሐ ስርሒታት ነቲ ኣጽዋራት ኣብ ትሕቲ ቁጽር ከም ዘእተውዎን እቲ ኣጽዋራት ከዓ ከም በዓል ሞርታር ተራ ብረትን ካልእ ብዝሒ ዘለዎ ጣያይትን ከም ዝነበረ ከም ዝገለጹ እያ ሓቢራ ነሳ ተወሳኺ እቲ ኣብ ትሕቲ ቁጽር እቶም ሓይልታት ናይ ሱዳን ኣትዩ ዘሎ ኣጽዋር ናበይ ይኸይድ ነይሩ ኣብ ትሕቲ መን ይኸ ነይሩ ዝኾነ ዝተዘርግሐ ሓበሬታ ከም ዘየለ ከምኡ ከዓ እቶም ሓይልታት እንታይ ዓይነት ጸጥታዊ ስጋኣት ስለ ዝነበረ እዩ ነቲ ስርሒት ኣካይዶም ከም ዘይገለጹ ዘለዉ እያ ሓቢራ ከም ዝፍለጥ ኣብ ኢትዮጵያ ክልል ትግራይ ኩናት ካብ ዝጅምራ ትሒዙ እቲ ኢትዮጵያን ሱዳንን ዘራኽብ ዶባት ኣብ ትሕቲ ቁጽር ወተሃደራት ፌደራል ዝኣተው ኮይኑ መንግስቲ ሱዳን ከዓ ነቲ ዶብ እንትርፎን ስደተኛታት ንኻልእ ዝኾነ ይኹን መንቀስቓስ ጸጥታዊ ውሕስነት ምኽንያት ብምግባር ከም ዝዓጸወ ይዝከር مسمود دياغو مارادونا بزتأساسر بوليس أرجنتينا نحاكم نايتوري تتصاوتاي كعس أجري مرمرا يقبر لهم زلة تغليصو بزخا بوليس أرجنتينا نتياب رأسا كتما تهاجر زنبر نايم مارادونا دكتور زخون ليوبولدو أب جزء كومدما بحكمنو مرمرا يقبر كم زلة تغليصو إذا كخونا لك إلي زلة مغنيات مارادونا عود زتبها لما تبحت دحر مكيادو بهان دبت سلازموته أب تمسر حكمنو شللتنا تاقات إمو خيكون سقاتن ترطارن تفت إرزالة بمخانيو كم زفلت مارادونا قد 4 معلتات بهندبتاو وقع لبه هيوتز أنا خوينو اتحجي مرمرا زقبرو لزلو جنكا كس زي قربو لزلو حكيم كا نغازيت انياتات ابزاها بمقلصي زوخونه يخون بدل كم زي بولي تزاريبو نزي حجي زقبر زلو مرمرا خا بدفئ دق مارادونا زقبر زلو خوينو ابوهم دحر تعوت مطبحتي اب حكمناو اتالاليو شللتنا تاقاطيمو خيكون يوم سقات يحديرهم زركبو نحجز تدالو الزيناتات ازينيرو بكالك ساب نرغب سلام نعخم